السلام علیکم، میں محمد رفیق، تساں ݙیہدے پئے وے یوٹیوب دیہاتی چینل۔ میکوں امید ہے سارے دوست سبھے ٹھیک ٹھاک ہوسن۔ اڄ دی ولاگ شروع کرݨے ہیں۔ ویڈیو ݙیکھݨ کنوں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا کرݨے ہیں ویڈیو شروع۔ ساݙے ہن نال ہمسائے، انہاں دے پاسے شادی۔ اصل اچ رات میں بڑی انتظار کریندا رہ ڳیاں کہ میں آکھے میں فنکشن تے ویساں۔ جیڑھے ویلے تھئی ہے نا رات دے 12 وڄے، میں ول سم پیاں۔ تے میکوں نندر کافی زور، تہاکوں پتہ ہے ویڈیو بݨاوݨی تے ول اوندی سیٹنگ کرݨی کافی دیر لڳ ویندی۔ ہیں ڳالھوں میکوں رات کافی لیٹ تھی ڳیا۔ میں ویڈیو تاں میں ٹائم نال بھیڄ ݙتی ہئی بھائی، لیکن ایݙے شادی فنکشن وچ میں تھکیڑا ہئی، میں سم پیاں۔ میݙی اکھ کھلی کہ نہیں 2:30 وڄے، 2:30 وڄے جیلے میݙی اکھ کھلی نا، ہوں ویلے فنکشن انہاں دا ختم تھی چکا ہئی۔ تھوڑے ٻہتے چند بندے ٻیٹھے ہن۔ ماحول تہاکوں پتہ دیہات دا ایویں ہوندے، گھراں دے نال ٻاہروں چارپائیاں رکھ تے تہاکوں پتہ دریاں وچھا تے اتھائیں وی پروگرام بݨا ݙیندے۔ تے ہیں ڳالھوں میں رات ویڈیو صحیح طرح نہیں بݨا سڳا۔ تے اوویں ویڈیو اپݨی ٻہوں اچھی بݨیندے پئے۔